جی ہاں، واج وشی برو۔ گاڑی اگا ارباب ئیگے، بلے من مبارک تئی وتیگے۔ تو نوشی مارا ملکی ٹریول برگائے۔ برابر تو منا مبارکا دوست دگہ جاگہے برگائے۔ اندی شر چوڑا، واج وشی۔ فکر مکن واجہ۔ واجہ بہرام، تو کجام تاریخ واسطہ سیٹاں بک کنائینگ لوٹے؟ دی ماہ 30 تاریخ واسطہ۔ پرچا زرن پہ کائے گو؟ انہ بہرام جان، انچو جست کو۔ بلے بہرام جان، دنی تو وہد باز است، دیم ماہ کجے؟ ترا زر اشتاپے پر روگا؟ مبارک جان، اشتاپے، من اشتاپے، پرچا کہ دیر من وتی پاکیں وطن نیتا۔ بلے راستیں گپ ایشی کہ دیمی ماہ چھٹی پیداک ایں اسکولانی۔ اگاں ہنی ما وتی سیٹ بک مکناں نا، رندا سیٹ رسگ باز مشکل ایں، بلکہ نرسی ہم۔ تو راست گوشے بہرام جان، ہنی اسکول چھٹیانی وہدا و یا سیٹ ہم نرسی۔ پدا دومی ٹکٹ ہم گران بی۔ اے راست گوشی بہرام جان۔ اے دوشی گپ گپ ءَ منی چکانی ماتا در رائینت کہ برات بہرام روگا ایں ملکا پہ مہرک سیرا۔ راستے؟ نی ہمدا بہرام تکلیف نا۔ گپ کہ شو پہ جنینا رسد گڑا بس نی۔ اے، چونائی ما دنگا چین فیصلہ ہی نہ کتا، پرچہ کہ مہرک نام گپت دشتارو ہم نی۔ رہی ہمودا چارے۔ منی برات بچکے ہا، ہرچی اللہ رضا بی ہمائی بی۔ گڑا بہرام جان، ماشاءاللہ تئی برازت مزنے، چہ کاربار کنگا ایں اودا؟ ہم مزنی ہو مزنے، منا 8 سال بی کہ من نشتگا ملکا۔ آبری کہ من دیتا، عمر 15 سال بیتا۔ نی حتما مزنے چیزی نہ چیزی کن، او پدا مردے چو بیکارا بڈولے۔ بہرحال بہرام جان، مئے دعا ہمشیں کہ تئی سفرا اللہ تعالی پہ آرام بگوازینا۔ و ہرچ ارمانے تو دلا کتگا داشتا، تئی ارمانا اللہ تعالی پورا بکنا۔ آمین، آمین۔ بولان کئیگیں، بولان کئیگیں، نہنگ کئیگیں، گوادر کئیگیں، نیلیں زرا سنبھال بکن، نیلیں زرا سنبھال بکن، بولان کئیگیں، بولان کئیگیں، نہنگ کئیگیں، نہنگ کئیگیں، نیلیں زرا سنبھال بکن، نیلیں زرا سنبھال بکن، بولان کئیگیں، بولان کئیگیں۔ پادا و پادا قوم بلوچ، دشمن ظلم کلات بسوچ۔ پادا و پادا قوم بلوچ، دشمن ظلم کلات بسوچ۔ پادا پادا حقا بگر، ظالم ظالم لاپ و دلاں بدر، پادا پادا حقا بگر۔ ظالم لاپ و دلاں بدر، ڈیہا وتی آباد بکن، ڈیہا وتی آباد بکن۔ بولان کئی گیں، بولان کئی گیں، نہنگ کئی گیں، نہنگ کئی گیں۔ نیلیں زرا سنبھال بکن، نیلیں زرا سنبھال بکن۔ بولان کئی گیں، بولان کئی گیں۔ مئے گلزمین، مئے ماتی وطن، مئے کوہ و دمن، مئے پل چمن۔ مئے گلزمین، مئے ماتی وطن، مئے کوہ و دمن، مئے پل چمن۔ بیائے بدانا وار کنے، سرا اشانی سار کنے۔ بیائے بدانا وار کنے، سرا اشانی سار کنے۔ قوما وتی آزات کنے، قوما وتی آزات کنے۔ بولان کئی گیں، بولان کئی گیں، نہنگ کئی گیں، گوادر کئی گیں۔ نیلیں زرا سنبھال بکن، نیلیں زرا سنبھال بکن۔ بولان کئی گیں، بولان کئی گیں۔ تئی مچ و ڈگار، تئی سبزیں کشار، تئی زام جنوک، تئی شیریں مزار۔ تئی مچ و ڈگار، تئی سبزیں کشار، تئی زام جنوک، تئی شیریں مزار۔ حمید مجید بالاچ شہید، ونڈیں اسد پدا شہید۔ حمید مجید بالاچ شہید، ونڈیں اسد پدا شہید۔ شہیداں وتی تو یات بکن، شہیداں وتی تو یات بکن۔ بولان کئی گیں، بولان کئی گیں، نہنگ کئی گیں، گوادر کئی گیں۔ نیلیں زرا سنبھال بکن، نیلیں زرا سنبھال بکن۔ بولان کئی گیں، بولان کئی گیں۔ یار زاہد، سنگتا ترا ہرابیں گپے نہ گوشت کہ تو اشی جنگا سر گپتگے۔ باندا سورو چوک سرا واجہ محمد تقریر کن۔ اگاں شما سنگت کائے چار گپ گوش دارے، پریشا شمئے لائقی ایر نئیت۔ اگاں ترا اے سنگت دعوت دوست نہ بیت، من ترا دعوت دیاں۔ امید تو گوں وتی سنگتاں کائے باندا۔ بل اڑے سمیر بل، تو چونیں گپ جنے؟ اے چے جلسہ کنت؟ ایشا چچو بلوچ دھوکہ داتگ۔ اے وت ایجنسی آئی ایس آئی مردمی۔ تو چی گوشت واجہ زاہد؟ پدا بگوش، من شر سرپد نہ بیتاں۔ میر سمیر، من گوشت، محمد خان چے جلسہ کن؟ آ وت ایجنسی و آئی ایس آئی مردمیں۔ اگاں ایجنسی و آئی ایس آئی مردم مہ بوتیں، چو آرام سر جیلا در نیتکگ ات۔ انگا گپ جاں۔ گڑا تئی خیالا ہرچ مردمے کہ آہاں گپتگ و پدا یلو داتگاں، آ پاک ایجنسیانی گوں آئی ایس آئی مردماں؟ اے گپ تو وش شتر زانے چطور؟ پنچ شش ماہ جیل بی، پدا درات، اے دگہ بلوچانی حال و احوال نیست، بس ہمے یکے یلو دا۔ واہ، واہ، اڑے واہ۔ منا شمو وڑیں بلوچانی عقل سرا گریوگ کئے گریوگ۔ شپ روچ ایجنسی، ایجنسی والا بکنے، بلے ایجنسی والانی مکاریں پندلا ہچبر سرپد نہ بے۔ راست گوشے منی دوست، بایدہ ہمیشہ کہ آہاں واجہ محمد بکشتیں، کم سے کم مئے گوں شمے دلا آئیا عزت بیتگا۔ ما شما وتی ہیرو رہدربر شہید گوشتگا، سالے یک برے پہ نام واجہ یک سال روچے داشتگا۔ مزنیں احسانے کتگا یہ قبر سرا۔ انچوش لوٹے شما نا؟ ہو۔ پرچا کہ ما مرچاں مردگ پرست جوڑ بیتگیں۔ داں کہ مئے رہدربر، مئے ہیرو زندگ و سلامتا ما آہانی قدرا نہ کنیں۔ بلے وقتی کہ جنگ باں، گار کنگ باں، شہید کنگ باں، نی مارا آہانی قدر بی۔ بلے منی دوست، آ مردم کہ بلوچ قوم خیر خواہیں، پہ بلوچ راجا درد ما بلوچستان آجوئی گپا جانا۔ چوشیں مردم ایجنسی والا نہ کشاں تو گار نہ کناں۔ آئی واسطہ منی گوں تئی ڈولے کم عقلاں استعمال کناں۔ تیر تپنگ ہماہانگا کوپگا مئیگا استعمال کناں، پہ مئے براتان کوشانگا۔ ما پہ چار کلدار ہاترا وتی اے ماتے سرزمین گدار جوڑ بیں۔ وتی براتان مکبریا کنانے، آ گرائنے و گار کنائنے۔ تو زانے واجہ محمد پرچے یلو داتگے؟ من ترا گوشان گوں۔ آ ہمے واسطہ یلو داتے، اگاں آہانی ٹارچر سیل، آہانی اذیت خانہانی توکا بمرتے، گڑا من تو وتی ہیرو، وتی رہدربر، وتی شہید گوشتگا، گیشتری سوریں نسل نفرت کتگا۔ پمیشکا، پمیشکا ہاں واجہ محمد یلو دا، تاکہ من و تو آئی سرا شک بکنیں۔ آئی ایجنسیانی گوں آئی ایس آئی مردم بکشیں، آئی ہمراہداریا مکنیں، وتی ترند و تیزیں گپا آئی دلا ٹکر ٹکر بکنیں، تاکہ آئی دل چہ بلوچ راجا بپرشیت۔ وتی راہ چہ بلوچ راہ جدا بکن۔ بلے بلوچ نی انچو بے عقل نہ انت۔ آ انچو باشعور انت کہ وتی دشمن دراہیں مکاریں پندلاں زانت و سرپد انت۔ بلے افسوس، افسوس کہ وہدے منی گوں تئی ڈولیں نوجوان واجہ محمد و ایدگہ قومی سرمچارانی قربانیانی اے صلاح دینت۔ تو چی گوشے؟ آ مردم کہ کوہا کپتگاں جنگایاں، آہاں وتی مات، پت، برات، گوہار، جن، تاسکیں بچ یلو داتگاں، سردی گرمی پرواہ نہ کناں، شد لاپ کپتگاں۔ اگاں باند روچ آہاں یکے گرگ بیت، ایجنسی والا گرنت پدا یلوی کناں، تاکہ من تو اسے شک بکنیں، گڑا من تو آہاں غدار گوشیں؟ گڑا لعنت با منا و ترا کہ وتا بلوچ گوشیں۔ بس نام بلوچ ایر کنگا کس بلوچ نبی، کس۔ اصل بلوچ ہمائیں کہ وتی ماتیں سرزمین حق ادا کنگے و حق ادا کنت۔ لالا سمیر، منا شما وتی ہمراہ کنے، منا شمئے وڑیں سنگتانی ہمراہی ضرورت ایں۔ ما وپاداریں بلوچ سنگتیں، ما وپاداریں بلوچ سنگتیں، چو کہ بالاچ ءَ پہ برات۔ پدا گپ کئے زمانگ موبائل ءَ۔ شاہ چہ پیسرگیں لوپ شترتا۔ ہنچو کہ داز گونجتا، کبیرگا شتاں بہرنا۔ کانی بجاں بٹنا، بجاں بٹنا، خرابا درائگ نامائے نزانا۔ مرچو سمیر جان۔ ہاں ابا۔ بیا کولگا قربانا وتی ناکو نمبرا بڑا بجن بدے گو۔ بلکہ نیٹ ورک خراب ہے ابا۔ بڑ چیزا لا قربانا نیٹ ورک خراب ہے، بڑا دارا ما گوڑ جنا بٹنا، گوڑ جنا بٹنا، درائگ نامائے نزاوا۔ بیارے بارے۔ نہیں، با تو کوڈ نمبر نہ جتا، چطور روتے ہیں؟ ما چیزا لا قربانا کوڈ چیے؟ 00973 بجا، نی رو باہر نہ نا۔ اور کا تو بالٹی چاوا۔ ہاں، بزی رنگ رو گئی۔ ہلو، سیکی جان، تو ئے؟ او قربانا، بہرام جان، تو برا سیکی گپا، چوڑا تو جوڑے؟ ہاں، شر سرا جوڑ بیتگے؟ ہاں، چک چوری کے وش جوڑے نا؟ ہاں، بل نشارو چوڑے وش نا؟ او سیکی جان، ادا بہرنا ما درو وش حیریں۔ تو حال کن، ملک حال وشیں، قوم و راج وشیں؟ الحمدللہ، ملک و قوم و راج درا وشا۔ تو بگش قربانا، شما کدی پیداگے؟ منی چم مرادیگا پہ تئی چارگا بہرام جان۔ من برا سیکی منی چھٹی منظور بیتگاں۔ ما ٹکٹوں لیکتگاں۔ انشاءاللہ جلدی کایاں، پریشان مبی۔ بس چطور پریشان بابا؟ بادا ما مرا منی پرسا کائے۔ ترا 8 سال بی نگبہ شتگے، آئیگ نامائے نزانے۔ ما تئی رنگ شمشتا۔ ترا زہیر نکا پہ ما پہ وتی ملکا۔ سیکی جان، چشیں گپ مجن۔ اللہ ترا سلامت کنا۔ ما پہ شمے گندگا، پہ ملک گندگا دلاپاں۔ بلے چی بکناں، مجبوراں۔ دستا کشاں پاد بوکی، پادا کشاں دست بوکی۔ آشان قربانا بہرام جان، منی گپا گوش دار۔ ہر وہدے شما آئیگی بے نا، سمیر جان واسطہ ہمیں دو کیمرہ والا موبائل نہ، یکے بیار گوں۔ او منی واسطہ جاپان سانوی ٹائپے بیار گوں۔ تئی نشارک واسطہ بٹڑی چپل بیار گوں۔ گندے اگہ شما عیدا پیسر بیاتکے نا، باز شرا۔ ما انشاءاللہ دیما 30 تاریخا در کپاں۔ ہو، مئے کرا بادا عیدے، بارے شما کرا کدی گے؟ ادا مئے گورا دو روچا رند عیدے سیکی جان۔ ہاو، گڑا یا پارگی حقاں پہل کن۔ بہرام جان، منی حق ترا 77 بار پہلا۔ وتی حقا شر سرا پہل کن کہ ما شمارا ہر وقتا تکلیف کتا و ما شمارا ہر وقتا تکلیف کنے۔ ہاو، وشے، وشے، اجازت ہے۔ سلام کن مردماں۔ وشے گڑا وشے۔ اللہ میارے۔ چوشیں ٹیلفون نے کہ فرمائش گون نے۔ پدا گوشے مارا زہیر کن، چنگوشن بٹنی چمپل گون کن، سانو ٹیپ گون کن۔ چو 8 سال نہ، 10 سالوں لگی۔ نی ہمدا بہرام کی کلی بھی نا۔ یہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ یار، تو چیا پریشان کتا؟ منا و زر گون، تو چیا پریشان ئے؟ انا یار، من پریشان نہ ہاں، بلے۔ اڑے سلمان، آئے راشدے پیداگے۔ سلام علیکم۔ علیکم۔ وعلیکم سلمان سلام۔ جان، عید مبارک۔ وتی حقاں پہل کن۔ منی حق ترا شری سرا پہل کن۔ وتی شری سرا پہل کن۔ بہرام جان، او عید مبارک، حقاں پہل کن۔ منی حق ترا شری سرا پہل کن۔ وتی پہل کن۔ پہل کن۔ منی پہل یار، وتی شری سرا پہل کن۔ دگہ چون چال ایں؟ سلمان جوڑ وش۔ یار راشد، سمیر کجیں؟ ما گوشتا بلکہ تئی ہمراہ ایں۔ انا یار، ما سمیر نہ دیتا۔ گڑا کجا شتا؟ دیر کو وا۔ آ ہیں پیداکیں۔ یار منا معاف کن، منا کمو دیر بی۔ عید مبارک راشد جان، حقا پہل کن، منی حق ترا شری سرا پہل کن، وتیاں پہل کن دلبر۔ منی حق پہل، وتیاں پہل کن۔ عید مبارک بہرام جان، وتی حقا شری سرا پہل کن دلبر۔ وتیاں شری سرا پہل کن، گپ بی چیزی مذاق منی ترا پہل، شری سرا پہل کن۔ منی ترا پہل، وتیاں پہل کن جان۔ السلام علیکم سلمان جان، عید مبارک، حقاں پہل کن، شری سرا پہل کن، دل ستک ءَ پہل کن، برابری سرا پہل کن۔ یار سلمان، ترا حیر چو نرم نرم حق پہلی کنگا ئے؟ تو ملور ملور چیا؟ یار سمیر، من دنیا توکا بہیلیں مردم باز دیتا، بلے اشی پت ڈولیں مردم نہ دیتا و مگندات ہم۔ چیا زنا، چی بیتا؟ یار اشی پتا بچار، عید وشیں روچا مردم چکا عیدی مدا۔ من وتی حقاں آئی ہچبر پہل نہ کناں۔ عیدیگ نہ داں، جاندم مداں، بلے عید ءِ روچا مردم چکا چو پشل کن۔ یار سمیر، ادا اوشتگا ہچ فائدہ نہیں۔ بیا روئنے فلم ملمے چارنے، وتی وہدا گوازینے۔ بیا روئنے۔ یار بہرام، سلمان ءَ زر گونے چو چطور بی؟ بیا مرچی چشکن یک کسانیں یادے تازہ کنیں۔ سلمان پت کرا ناکو عیدو ءَ عیدیگ پچ گرے۔ چی گوشے شما؟ یار سمیر، تئی سر ءِ ہوش شتا۔ منی بہیلیں پت عیدیگ داں، ایو بیت نہ کن۔ پمیشکا گوشنت منی دوست کہ ہشکیں بڈ مزنی درد نوا، اشی واسطہ عقل کار گرگ لوٹی، عقل۔ ناکو عیدو ترا عیدیگ داں؟ آ وتی ساہگ ءِ دشمنے، پرچا تو آئی پلے کیٹک سستگاں۔ اڑے آ کوہنیں گپاں بل، مرچگیں گپا بجاں، مرچگیں نا۔ اگاں من مرچی ناکو عیدو رد دات، عیدی گپت، گڑا؟ گڑا ہمے کہ ناکو عیدو ترا عیدی نہ دا۔ اگاں ترا داتے منا وعدے من ترا 50 کلدار دیاں، اور راشد ہم ترا 50 کلدار دا۔ ہو، منا ہم وعدے من ترا 50 کلدار دیاں، بلے مشکلیں۔ اے دوئیں ترا 50 50 کلدار دیاں، بلے من وتی پتا شر زاناں، آ ترا عیدیگ نہ داں۔ اگاں آ اودا روئے، گڑا بڈا ٹپرے بند و برو۔ منی ہیالا تو شر یہ سمیر کو دنگا نزانے کہ من کسانیا چونیں عیدی گروکی بیتگاں، گڑا برو منی پتا جست کن۔ اگاں مرچی من تئی ٹگیں پت رد نہ دات و عیدیگ پچ نہ گے، گڑا منی ناما سمیر مکن۔ یلہ برے منی ہمراہ بے۔ تئی پت رد داگ ہچ نہ، بل توی نزانے۔ کشت و ایر کو مارا بازار ءِ چکاں۔ یکے رو یکے کہ ناکو عیدو عیدی بدے۔ من وتی زندگی ءَ کسا عیدی نہ داتا، من شمارا عیدی دیاں۔ مارا چکے ہستی زاری کو لوگا چہ درا۔ 100 کلدار عیدی بدے۔ 5 کلدار ترا داتا، بس سے برو پکوڑے گر بوا۔ 5 کلدار کسانیں رقمے نہ۔ اچھا! مئے زمانگا عید روچا پتا مارا 4 آنا نہ داتا۔ 5 کلدار ما ترا داتا، بس سے۔ السلام علیکم ناکو عیدو۔ وعلیکم السلام۔ بچا شیطانی یار تو۔ ناکو عید مبارک، وتی حقا منا شری سرا پہل کن۔ ترا وتی کردار یاد نباں؟ اتکگے کہ حقاں پہل کن، ما وتی حقاں ترا ہچبر پہل نہ کناں۔ درا چہ منی لوگا، من تئی ٹانگاں پروشاں۔ ناکو، اے تو، اے منی بڈ، منا جت کنے بجن۔ من زاناں من شر نہ کتا، من وتیگا چہ وت پشوماناں۔ تو کارے زانے ناکو، من پتا چہ منا لوگا کشتا۔ چی تاک ناکو عیدو ترا ماپ نہ کن، بہیا خبردار منی لوگا نیائے۔ ناکو تو گندے منا ماپ مکنے، مرچی عید روچے من وتا کشاں، رندا تو بدنام بے۔ دنیا ترا میاری کن کہ ناکو عیدو سمیر ماپ نہ کو، آہن آیا۔ منا تئی سرے۔ منی سرے پرچا؟ منی دلا تئی سر زیارتے ناکو، تو مننے نہ مننے۔ نی کلام آ شر جا، آ نہ بیت، ای بیت۔ شرے، شرے، چو مانجائی نہ لوٹی۔ برو من ترا معاف کتا۔ برو میں سرا بکا۔ ناکو، اے نی معاف کنگی، ترا اگاں معاف کنگی نہ، ہنچو بگوش۔ اگاں معاف کنے بگو سمیر جان عید مبارک، منی حق ترا 77 بر پہلا، پدا منا گلائیش کن۔ چالاک، باز زانے تو۔ اگاں من ترا گلائیش بکناں، بگوشاں عید مبارک، من ترا معاف کتا، پدا تو گوشے تئی نام ناکو عیدو، منا عیدی بدے۔ من وتی عمرا کسا عیدی نہ داتا، پہ تئی واسطہ من نوکیں بدعتے دور بدیاں۔ توبہ ناکو توبہ، تو گوں یہ گپا منی دل پروشت۔ ترا حرام ہے منی گریوگانی سرا بھروسہ نہ کن۔ من تئی کرا عیدی بزیراں ناکو، حرام ہے ناکو حرام۔ من مرچی ہمے ارادہ کتگ ءُ اتکگاں کہ گوں تو عید مبارکی کناں۔ تو وتی حقا منا پہل کنے، من گلا بال باں۔ پدا ترا شریں عیدی گے دیاں رواں۔ بلے بژن، صد بژن کہ ترا منی سرا بھروسہ نہ کن۔ تو بمرتینا شترا۔ ہاں؟ من بمرتینا شترا۔ انا، انا، تو پدا ہمے عیدیگے گپا بکن۔ تو منا عیدی دیے۔ بچہ زندگیا اولی رندے من اے شیرکنیں لبزا اشکنگایاں۔ ہو ناکو، من مرچی ہمے ارادہ کتگ ءُ اتکگاں کہ ترا ہر حالا عیدیگ دیاں رواں، بلے ترا کہ منی اے ترونگلیں ہرسانی سرا بھروسہ نہ کن، من چتو بکناں؟ من تئی سرے۔ بیا، عید مبارک، عید مبارک، عید مبارک، تو منی بھروسہ یا سوت، ترا ہرچی گوں جلدی جلدی کا منا بدے۔ ہو ناکو، مرچی من پہ دل پکا ہمے ارادہ کتگ ءُ اتکگاں کہ ترا ہر حالا عیدیگ دیاں رواں، منا تئی سرے۔ اف، نہ کرزاں تئی گپانی سمیر جان۔ تئی دپا شیر ءُ شکر، جلدی کا بیارے گڑا نا۔ بلے ناکو، یک گونڈکیں پریشانی ہستیں۔ پریشانی؟ چونیں پریشانی؟ گپ اشی ناکو، ما ءُ منی دگہ سئے سنگتا، ما چارینا ہمے ارادہ کتا کہ مرچی ناکو عیدوا عید روچا 50 50 کلدار عیدیگ دیں۔ پکو، 50 50 کلدار عیدی؟ ہو ناکو، 50 50 کلدار عیدی، بلے۔ بلے چی؟ جلدی جلدی بگو۔ 50 50 کلدار نام اشکنگا گوں اے سردیا منی دست ءُ پاد گرم ترانا۔ گپ اشے ناکو کہ مئے سئے سنگت کرا 50 50 کلدار ہستیں۔ بلے رفیق، من تری مہدیم بچک، آ بزگ کرا بس 20 کلداراں۔ آ بزگ لج کن کہ شما ناکو عیدوا 50 50 کلدار دے، من چتو ناکو عیدوا 20 کلدار بدیاں؟ شما 50 50 کلدار بدیے، آ 20 کلدار دا، منا قبول نہ۔ انا، ناکو چو آ قبول نہ کن۔ بیچارہ پشل بی کہ ما ترا 50 50 کلدار دے، آ ترا 20 کلدار بداں۔ آ دلکار بی پچا کہ آ چوروے نا۔ گڑا نی چون کنے منی چو؟ بچا، اگاں منی ہبرا زیرے، من گوشاں 170 کلدار مزنیں رقمے۔ منا بساں۔ ناکو یک وڑے بیت کہ اگاں تو رازیگ بہ بے۔ اے وڑا بزگیں رفیق ہوں پشل نہ بی۔ او پدا ترا ہوں نندگ جاگہ 200 کلدار نقد رسی۔ ترا قبول اے؟ 200 کلدار؟ آ چتو؟ جلدی جلدی بگو۔ آ اے وڑا ناکو، تو آئی دل وش کنگ ءِ ہاترا منا 30 کلدار بدے۔ من اے 30 ئیں کلداراں براں ہما زرانی تہا ہور کناں۔ وقتے کہ 200 کلدار پورا بی، من 200 کلداراں کاراں تئی دستا دیاں۔ اے وڑا بزگیں رفیق دل ہوں وش بی۔ و ترا نندگ جاگہ 200 کلدار نقد رسیگ نا حرابے۔ کم بہتیں عیدو، پرچا حیران ئے؟ چوشیں موقع ترا دائما نہ رسی۔ سمیر شریں بچکے، وتی کتگیں ردیاں پشومانیں، وتی دست ءِ زراں روگا مئے، 30 کلدار بدے۔ شریں پرواہ نے، من ترا 30 کلدار دیاں، برو 200 کلدار را پورا کن بیارے، بلے بچہ تو منا رد دیگا نہ ئے نا؟ ناکو تو منی سرا پورا پورا اعتبار کت کنے، مرچاں من آ سمیر نہ آں، من بدلتگاں۔ تو منا 30 کلدار بدے، من اے 30 ئیں کلداراں براں، رفیق ہما 20 ئیں کلداراں ہور کناں، 200 کلدار نقد کاراں تئی دستا دیاں۔ شریں پرواہ نے، من ترا 30 کلدار دیاں، برو 200 کلدار پورا کن بیارے۔ بلے جلدی بیا، منا ودار سک توری۔ بزی۔ ناکو منی حق ترا پہلا، تو ہچ تکانسر مبی، من ہنی گرواں، ہنی پدا کایاں۔ من تئی ودار آیاں۔ راست گوشتا مردماں، کلدارا کلدار کاری۔ ناکو عیدو، او ناکو عیدو۔ ہاں۔ منی ودارا مکن، منا آیگ نبی۔ پرچا تئی ودارا مکناں؟ تو وا نگو من 200 کلدار کاراں ترا دیاں۔ ناکو عیدو، اے 200 کلدارانی وابا بگند۔ اے 30 کلدار کہ تو منا داتا، اے منی عیدیگاں۔ منی سنگتاں گوشتگا کہ ناکو عیدو عیدی کسا ندا۔ ما شرط بستگا کہ ناکو عیدو عیدی گراں۔ اے 30 کلدار نی منی عیدیگاں، ما شرط کٹتا، تو شر واوزاری بکن، اے زر ترا نرساں۔ ہاں، بزاں تو منا رد دا۔ بچا بیار منی زر۔ بچا سمیر منی زراں بیار۔ بچا سمیر، بچا منی زراں بیار۔ گندے تو منی دستا بکپے، من ترا ہنچیں ردی لٹ بگراں۔ اے منی بڈنگوں گونے۔ تو بیا شپا لوگا، من ترا شریں عیدی دیاں۔ تو بیا لوگا۔ جی ہاں، سر، شما گاڑی دیر اوشتارینتا؟ ہاؤ، ڈنا ہے۔ جاوید جان۔ ہاں ناکو۔ تئی تری؟ من تری گاڑی آئیں۔ شر، تو تئی تری ازی پیسا راہ گرے ما کایاں۔ شر۔ بہرام؟ ہاں۔ تی سامان ہمشہ تو شون سامان باز ہیں؟ تو نی زو بہرام کیکلی کنے۔ میں سامان دگہ انچو بیت کنا۔ سئے پیتی پیسر کارگو را داتن پہ۔ ہاں؟ اے بہرام جان۔ جی۔ بچا منا وہ ایئرپورٹانی آئیگ نہ بی۔ اچ تو؟ منا منامہ کارے کپتا، بلے برات کار گوں براتا شر بی۔ وہدے تو ملکا زریا گٹ بیتے، گڑا دپا دوز مدار۔ منی سرا ٹیلیفون کا، من پہ تو زر دیم دیاں۔ برو پہ خیر، بیا پہ خیر۔ مند مردماں بڈی سلام کن۔ وعلیکم سلام مبارک جان، انشاءاللہ گٹ بیتا من تی سرا ٹیلیفون کناں۔ بلے یہ چکر ما گٹ دوا ما گپڑے زرتا۔ او تا سائی ما ہمرا بس ہاں۔ جی تو حیران ہیں پہ؟ میں حیران کہ تو روگئے مکران ء، منا وش نبی، بلے پرواہ نے، من تو بالی پٹ تی ہمراہ، ترا ہمودا اجازت کناں، وتی کلواں ترا ہمودا دیاں۔ شر۔ بہرام جان، ہاں۔ من کراچی ء وتی مردمے سرا ٹیلیفون کتا، آ کئیت ایئرپورٹ ء شمے دیما۔ بلے ہاں، کراچی ء ہوش گوش بتر کہ کراچی پیسریگیں کراچی نہ ایں، مرچاں کراچی حالات شر نہ آں۔ مبارک جان، تو فکر مکن، ما چو صوبہ کہ رستاں بیگاہ در کپن دیم پہ مندا۔ 8 سالی من میتاب نیتا، من کراچی نندا۔ بہرام جان، شما وتی وش گپی ء بلی، بیا کہ رواں، بالیگ ء وہد نزدیک ایں۔ پدا پشت کپے منی تاما کشے کہ من ترا ایئرپورٹ ء نہ بو۔ واجہ من گوہ وارتا تئی نام ء نہ گراں۔ مبارک جان، وش تو اجازت وشیں، وشیں واجہ، وشیں۔ سلام کا مردماں، سلام کا۔ سلام۔ وشیں۔ دی کاری بھی گو ٹیلیفون کن۔ مہربانی، مہربانی۔ جلدی کن، جلدی کن، چیم، چیم نے۔ بلے، بلے۔ چی اچھا؟ سجویں شپا تچی تچی، روچا چم پچ نہ باں۔ اے زمانگ چک سیر واب نہ باں۔ روچ آتکا تسوا چستے، بلے سمیر ہنگا وابے۔ آ مرچو سمیر جان، مرچو سمیر جان، پادا بے وہدے، تو ہنگا وابے۔ نی شر، خالی واپسگ وہدے۔ سمیر، مرچو سمیر پادا۔ من پہ منا بل کمو واپساں۔ من دوشی بے واد وپتگاں، من وابا کشت۔ بچو سمیر جان پادا، تئی ناکو چہ بحرین آتکا۔ برو تیار جوڑی بکن، بچارے و بیا۔ پدا ای گلہ مکن کہ منی برازات منی چارگا نیاتکا۔ ابا من اے بانگواہ اودا رواں چون کناں؟ ناکو زاناں کجام سینٹ صابون گون ء پہ منا کہ من رو منا دانتے۔ من بل کمو واپساں، من وابا کشت۔ نالائک، پادا بل وتی باجائیا۔ ما روگا تئی ناکوئے لوگا، اودا مردم نشتگا۔ ہما کرکے پس و گونی دان زیر بیا تئی ناکوئے مہمانیا۔ ادا تو نیاتکے نا، سمیر تئی خیر نہیں۔ شر، شر، ابا تو برو، من دست نیمے شوگاں کایاں۔ بلاہیں ٹر ترا ہچ زان۔